जीशान शहीद फुटबॉल क्लब बमुकाबले शहीद यूसुफी फुटबॉल क्लब तहार से गोल कदा शहीद यूसुफी फुटबॉल जीशान शहीद फुटबॉल क्लब लाखुदत गोल लगा बाजी करा शहीद यूसुफी फुटबॉल क्लब نیتیم شاو کمان تامونا کای بلار کای کمزور مشا کات مشا دیگه بخشش باشه برادرا نیتیم خال چی گولا دیگه امید منم کمی کم خوب شده شه کمزوری نیت هست دیگه این حال خوب کلیر شد مگه با فیتنه بیتونه من انشالله صبح دو شندار مجبازی میشه اول شندار ملکیت نو بجه مومین آباد کربال کلک با مقابل ازار گرین اکیرمی وعلیکم السلام محمد ازارا لقد علی برار تشکر والله نیت کم سهش نو بزمید کم پاک معلوم شد دیگه فورکیش دا یه دیم شنه بسیار کتا تو رای فورکی خیلا کو اگه سهی اس دیم باشا سهی باشا خوبا وقتی شنگار میکنه رو بیت پرایی سیپا کلو پای رو بیت چوتن دلاور خان چوب کسی چوب افتی که پرای از کپتن نهبو پر نسی سر انجام دی رو ہے جنڈی فنلینڈ نا محمد ہمی کنم جنڈی کجا ہے خدا محمد ازارا برار ہمی جنڈی کجا استا سکور سے او سفر استا سے گول شہید زیشان و خودم گول نگ دا گونا شیزایی شد تمام زیشان شهید فوتبال کلاب با مقابل شهید یوسفی فوتبال کلاب سوم کدام زیشان شهید فوتبال کلاب شکریه احمد خان یا کدام گل نکرده بازی برای شهید یوسفی اتریش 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 تشکر محمد ازارا و علیکم السلام محمد چینل شما از یوٹیوب زیاد سبسکرائب کده تشکر برای رحمت خوش باشی جور باشی آباد باشی دیگه ویورزم گزارش است که یوٹیوب چینلی نوربن ٹی وی را کانلی سبسکرائب کنین آوالا قسم فیور مشه از طرف شما برای نوربن ٹی وی زنده باشی بخشی علی سکور سیو سفر است سی گل برتری در شهید زیشان یوٹیوب زیاد نفران هم آیا یوٹیوب د حساب ایچ ڈی خوب است لک گول کده لی بابا البابا تازه یک گول ازد پوزده ازارم ده نام خکت چار گول زیشان شد فوتبال کلب
چارم نگرم علی بابا کنم که برای از اون پیسه میلان شده بود یوټیوب کم استعمال چې سخت ستا بل دی ویور اگر نه مو چند دفعه کوشش کړی کې بل یوټیوب بای ان شاء الله نیکسټ ټایم مو کوشش مونږ کې ویور سره بل یوټیوب کش کنه تاکي کم بش سپورټ اثر فی ویور برای نورمن ټی وی شونه خو بسیار خوب مشه بالکل رحمت ازدارا برا زندہ باشین زور باشین ای رقم گبارا کستا زیادتر مردم نال فاما اللہ فلین چکنا دل آغا بود کی گفت پلینٹی بھی دیا مگر روکت گفت نا خوچ خطا شد یا او طرف فاول نا بود کی پلینٹی باشا او دیگر گول علی بابا از من یه گل برنه او ویلیزی 6000 اعلان شده نه نه سید مزار دو جوڑه کلارم برد دیفنس لاینی شاید یه صفی بسیار کمزوری منه سکور 5-0 5 گل شاید زیشان فوتبال کلب اکدام گل نگده تبالی آفرین بچار کش داد با خدا والله دیگه 5 گل زیاده پلنتی یک چانس ملاوش دا تیمی شهید سفیر پلنتی جرار علی بالکل آف نمبر وردی پوش دا سید مزارم گل کت پنجم گل از طرفی سید مزار پلنتی ملاوش دا بازی برای شهید سفیر فوتبال کلب خوبصورت گل 5-1 والله خیلی سخت است دیگه د مقابل زیتر تیم 4 گل کردن دیگه پورا کردن سخته واقعا فوتبال دیگه گیمی کار محنت واقعا محنت است نه صرف محنت میخواه بلکه تکنیک هم میخواه تکنیک هم داشته باشه محنت هم کنی بس ده مقابله
زیشان شهید تیمی شهید صوفی جونیر تیما سلام علیکم حسین بھائی خوبین وعلیکم السلام شیوال خیر بخیر انی برای شما امجد علی وفی امجد علی زندہ باش خوش باشی آباد باشی امجد علی برار انی 5000 پیشم رسید زندہ باشین جور باشین تشکر از سپورٹ شما برادرها زیاد خوش دارن نوربان تیویرا دیگه مو تشکری ادامونی ازو برادرها که سپورت مونه بیا و خیره سپورت دیگه چی که فاینانشلی باشه چی مورال سپورت باشه سپورتی مردم را بالکل دکار دارن اوربان تیوی زنده باشی محمد حسین برار خوش باشین رحمت برار دیگه مو خاکسار آدمی موری خسبال نبر ولی امزو خاک خوبی دیگه یه محبت شما است در نظر شما میره خمسته نکه ما خود خیگام آدم میگری و خیال منه مشقت مردم است دیگه تشکر از محبت شما که میره خم علی ازارا برار و علیکم السلام تیم زیشان شهید بازی نکردی تیم صوف شهید شهید صوفی که 5 گل کده تیم زیشان شهید تیم شهید سرخوردی پوشیده یک گل کده تیم شهید صوفی سبقت دو گل اول رکده یک ده پلنتی گل کده یک ده گراوند گل کده ده گراوند گل کده یک گل نمو کده یک گل علی بابا یک گل اخنا گل از سید مزار آقا کده بلکل صبح شاو دیمنا مایش گریت هزار قصد آبهار عباسی هستا زنده باشی رحمت برار خوش باشی قد ازی اپریسیشن خود زبردست بال بود والا دیگه محبت برادرای دیگه خودون چی از دل خو اعلان منه اپریشیت منه دیگه تشکر منی موزی برادرا چگر دمنی کمپیوتر بازی نم فوتبال اگر نگا بسیار خوب پلیر بود دیگه آلی هم مامگون که پریکتیس کنو تو فیچی نه بابا ما متفیت شنید تو خنی که چورنمیتات هم خلاص میشه پنج و یک است برار نه این اکی خندیده شم داره لید
کراس علی بیا دغه بهترین او از منه ګول برخ دی لالای امر خد چاتین خد مزد منه ګول بود با خدا او صبح شو اول نه مې کیست تیم مومن آباد است سیار خوب چانس بود صبح دیم نه مې چیز گریټ زره خد صدا بهار است بالکل دال امبر پلیری شهید صوفی کم زیاد کوشش مونه کی گولار دانا دانا ادا کنه مگر قسمت خنجقش ساد نمیده شوت او سبقت بسیار بهترین ترای سبقت یا سبقت نیه پنج نمبر وردی پشت ها سبقت و خیلی نقطه داشته بچه آن معلوم نمیشه نه او نه یعنی امی سبقت نبود امی سبقت سبقت بود ما ایچی ممدلی کاکای که هسته یعنی کرتار روزی 22 تاریخ بخیر اول نم ایچی هسته دویم نه راوند اول نم ایچی والا تو خانی مومن آباد کشتور تیم جور کده دیگه مو گفتی اول نه راوند دیگه فقط پلیراش نختم شون زولا راوند است آف سایت مزر یک گول کده بالکل مزر آقا یک گول کده میجر امروز مایچ بازی کد 3-0 بایدت دمنه هزار خرطار پنج یک است برار کلاریا شهید صوفی مندش ده محمود اوس خونه دی محمود کو انشاءاللہ شاید اگلے میچوں میں دیکھا جا سکتا ہے دیکھتے ہیں کہ محمود کس ٹیم میں کھیلیں گے اگر لالے ہم دیگا کی است پیش دیگا آقا نعمت است پیش زمو عرف رانا سیکن میچ صبح دیگه والا از لحاظ ٹیم کی تو خانی ٹیمی گریٹ ہزارہ بسیار خوب ٹیم استا لیکن تو خانی کی منی عباسیا کی تامشا مومن آباد صبح اول نمائچ استا از مومن آباد بلدی مزر آغا دیگه 10001 اعلان شده 51 شده دو جورا کالا شده والا میاں روپیے کی گرس جم کرنا دیگا او دیل البابا بود کہ میں گول کیپر ہم ایک تک کھڑ بھی دم از ماں خود ہم بردہ میں نے گول دے مگر گول کیپر بیداری کر اس ٹورنامنٹ میں محمود کھیلیں گے محمود کا بھی پتہ نہیں ہے شاید اگلے میچوں میں وہ گراؤنڈ میں اتر جائے پنج یک استا پنج گول شہید زیشان فٹ بال کلب و یک گول شہید صوفی فٹ بال کلب
نشان می رانا صاحب رانا را شما نمیشناسین رانا بسیار غریب آدم لاله باز گروز مینگرنی آه والله سید نسارو کراچی از کراچی گو تیم نم داتا بالی خوصن تیم از رگو از دیگه صبح که اینجا بای بسیار یا شهر بسیار خرشه میخوای بلده پیلی را دیگه اینجا باید برای شیستی و غیره بند باست شما کربلایی سید اوصاف پنج یک استا پنج گل شهید زیشان فوتبال کلب و یک گل شهید یوسفی فوتبال کلب برو بخیر برو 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 او کپتان بسیار کلوس بسیار کلوس کال بود پاو کا بم چمن میچ کون سا ٹائم ہے جیر اللہ صاحب یہ اس میں پاک افغان کی ٹیم نہیں ہے کیونکہ یہ آل ہزارہ کے سلسلے میں ٹورنامنٹ کھیلا جا رہا ہے تو اس میں صرف یہاں کی ٹیمیں شامل ہیں جب حالی کوئٹہ آل بلوچستان ہوگا تو اس میں بالکل پاک افغان اور افغان کلب چمن یہ ساری ٹیمیں موجود ہوں گے جو میرے خیال سے مارچ کے مہینے میں ایک ٹورنامنٹ ہوا بھی تھا افغان کلب چمن اس میں کھیلی بھی تھی جی بالکل ہمیں کی مس کت سجاد بوت کیپٹن سجاد بوت یکش فیوش شد المحمد صاحب شکریہ روح اللہ آپ کا ایک دفعہ موباز تا شکریہ دامنی عزیم جدلی برار کی قدی نوربان ٹیوی سپورٹ کدا دیگه یک جہان تشکر شما و میتر دیگه برادرام کی سپورٹ منا دیگه یک جہان امجد علی بیدی بخیر والله محمد حنیف برار یہ نہ رانا زیزیت کلوز دمشه محمود مچ آپ کی پیج میں نہیں ہے نہیں ہے اس ٹورنامنٹ کا تو نہیں ہے ابھی تک محمود کوئی میچ نہیں کھیلا ہے محمود نے او زبردست صدیق زہری صاحب دو تین ٹیمیں زاروں میں نیم سو کلب اچھا ٹیم ہے
بمقابله گروپ هزارا فوتبال کلب تیمی ٹھیکیدار نام سی دا نام شیز بود هزارا کول کمپنی کول کمپنی وہ اچھی ٹیم ہے گریٹ ہزارا کی اچھی ٹیم ہے تو یہ تین چار ٹیمیں جو ہے بہت بہترین ہیں تو دیکھ اس دور تجھ جام آئی تو ہاں کتنے سن دیش آواز مورا آواز مورا بیت بورا دیگے زندہ باشی ہم جدلی برار خوش باشی آباد باشین سلام کیپٹن راشد خان مگس وعلیکم السلام راشد خان صاحب صدیق زہری چاو کیسر تھینک یو صدیق زہری صاحب ازارا کول کمپنی سید مزار یہ اس کو پلیئر آئے شہید ذیشان فٹ بال کلب نہیں آتا ہے اسکور پنج یا گستا پنج گول کدا ذیشان شہید اور یا گول کدا شہید یوسفی عبدالبابا بلار شکر دعائی شموستا خیر خیرتا شمو خوبین بخیر ڈیر منا نا راشد خان اچھا نمسو بہت اچھا ٹیم ہے لیکن اس کے میچ میں نے آپ کے لائف میں میچ بھی دیکھا ہے جی نمسو بہت بہتر ٹیم ہے اچھا ٹیم ہے مجھے آپ کی میسج آپ شاید کہہ رہے کہ میں نے آپ نے دیکھا ہے ان کی میچیں بھی جی جو آل بلوچستان ہوا تھا آل کوئٹہ تھا آل بلوچستان تھا اس میں نمسو نے فائنل جیتا تھا بالکل محمد ابراہیم خان صاحب وعلیکم السلام او یہ خوب چانس دیگر ہم ضائع کت وعلیکم السلام سید لیاقت علی برار پنج جو یک گستہ گول پنج گول کدا ذیشان شہید اور یک گول کدا ٹیمی شہید یوسفی کبیر صاحب وعلیکم السلام جور باشین شڈول کس خدا دا چنگیزی بلے ڈراس تھا مرو اگر کم شیو شمو بن بنی اربن ٹی وی شمو رو معلوم مشا ڈرا موجود ہے سب لے زوتو خین ڈیٹیل چھ لکھائی ہے سن 9 تاریخ البتہ فائنل بازی مشا موسم ڈیر زبردست ہے راشد خان صاحب ڈیر شائستہ موسم دے ڈیر جانانہ موسم جانانہ و شائستہ ڈیر خوند کے زبیر منگل صاحب وعلیکم السلام یار انٹرنیشنل رجب علی کس ٹیم میں ہے انٹرنیشنل رجب علی صادق زہری صاحب وہ جو ہے علی سینا شہید فٹ بال کلب میں کھیلتے ہیں کل پرسوں ہی ان کا میچ تھا جی بلوچ صاحب اب تک پانچ گول کر چکی ہے شہید ذیشان کی ٹیم اور ایک گول کر چکی ہے شہید یوسفی کی ٹیم یعنی چار گول کی برتری حاصل ہے شہید ذیشان فٹ بال کلب کو جو لال لال وردیوں میں ملبوس شہید ذیشان فٹ بال کلب اور پیلی وردیوں میں ملبوس شہید یوسفی فٹ بال کلب وعلیکم السلام ولید خان گول کیپر میں تو گول کیپر سمجھتا ہوں جی کے صاحب مندش تو 10 منٹ پہلا مندش تھے اب 10 یا 5 منٹ حضرت زیاد نہ مندا علی سینا مائی بیسٹ کیپٹن راشد خان بیسٹ ٹیم ہے بالکل علی سینا میں
बिल्कुल रजब अली खेलते हैं जो इंटरनेशनल प्लेयर है। सलाम साहिबान, जिंदाबाद की हर वक्त लाइव माइंड। तशक्कुर डॉक्टर साहब, जिंदा बाशिन, खुश बाशिन। ओ सीधा बल्दिस्ती गोलकीपर। तशक्कुर अयूब अकबरी अजी, तशबीह कदन चुम। आए हाय हाय हाय, चीज कास्ट फॉल चुट। अली बाबा एक गोल कदा, बिल्कुल अली बाबा। जाकिर हैदरी सलाम आगे मोहम्मद अली शागर खुबिन, आगा मोहम्मद अली शागर खुबिन। ओला शुक्र अदवाइश मोई जाकिर गुरार, फर्स्ट क्लास ठीक ठाक है। ज़्यादातर मर्दमा हमारा मोहम्मद अली मगा, हालांकि नाम अजमा मोहम्मद हुसैन छगरा। एक लोग मर्दमा हमारा ख्याल मोहम्मद अली मना। वालेकुम अस्सलाम जावेद अली बिरार। बस कम मंद अली हजारा बिरार, कम मंद खला सुना। एक पाँच मिनट दिगा शायद मंद दशत। आप साइट है, आप साइट है। वालेकुम सलाम अबसार हुसैन। मोहम्मद हुसैन बिरार पंच गोल शहीद जीशान फुटबॉल क्लब, हुआ या गोल शहीद यूसुफी। माशाल्लाह यार, कसम से बहुत अच्छा स्टेडियम है, इंशाल्लाह इस स्टेडियम में एक दफा मैच देखने आएंगे, जरूर आए। वेलकम है आपको हमारे यहाँ पे जो मैचेस हो रहे हैं। बिल्कुल बलोच, पठान, पंजाबी सारे आते हैं यहाँ पे मैच देखने के लिए। बहुत ही अच्छा माहौल और अच्छा ग्राउंड। वलायत जी द कईम पापा फुटबॉल स्टेडियम दरोबाजे मुशा जिंदा बाशिन मोहम्मद हुसैन बिरार, खुश बाशिन, आबाद बाशिन। वाला फिलहाल कमी जर्द वर्दी रहे दिखे टूर्नामेंट कमेटी द गिरशस्त है, लेकिन ये वो जर्द वर्दी नहीं है, वो दिगज जर्द वर्दी है कि टीमा की शर्ट ही तकरीबन कदे दिगे शमेश में नजुबाद वो ठास मुशा, वो जर्द वर्दी रहे दिखे टीम का मुशा मना ठास बाइंद। एक खूब चांस पेशे शहीद सूफी फुटबॉल क्लब देवा खैरा, लेकिन जैद दबरो। वालेकुम सलाम आदिल जानी। यार ये ज़रा बिल्कुल इंटरनेशनल की तरह खेलते हैं, इनके गेम मुझे बहुत पसंद है, लेकिन हमसे दूर है। सदीक ज़ेरी शुक्रिया आपका। बस अगर आप नहीं आ सकते यहाँ पर तो आप लाइव देख सकते हैं ये मैचेस, तो कोशिश कीजिए अगर आपको मौका मिला तो आप ज़रूर आइए, इस स्टेडियम का दौरा कीजिए, देखिए यहाँ का माहौल देखिए, इंशाल्लाह आपको अच्छे प्लेयर्स मिलेंगे। रिस्पांस अच्छा मिलेगा आपको यहाँ से, अच्छा माहौल मिलेगा आपको। और दूरी बस दिल में नहीं होनी चाहिए, इलाके दूर हो। खैर जिंदा बाशी आगाई। की गोल कदा विराट, एक गोल सईद मजार आगा कदा, एक गोल अली बाबा कदा, दो गोल सिबकत कदा,
یه گولی دیگه اشکی که داره آقای چگر؟ سید مزار گفتی؟ سید مزار نمو نمو یک گول که داره استی تشکر از لایفم دوی شما آقای چگر عادل جانی جور باشی خوش باشین تمام شما ها بہت اچھا ماحول ہے جی بالکل صدیق زہری صاحب انشاءاللہ جب آل کوئٹہ یا آل بلوچستان ہوگا تو آپ اس ماحول سے مزید لطف اندوز ہوں گے جس طرح اس سے پہلے ہوا تھا جی صدیق زہری صاحب آپ کہاں سے دیکھ رہے ہیں آپ ویورز بھی پوچھ رہے ہیں آپ سے تماشائی ایس او پیز کی وجہ سے تھوڑا سا کرونا کی وجہ سے اس کا بھی خیال رکھنا پڑتا ہے پہلے میچ میں تماشائیوں کی تعداد زیادہ تھی ابھی تھوڑا سا موسم بھی ٹھنڈا ہو گیا تو اور میچ بھی ختم ہونے کی قریب ہیں خدا نگاہ کنار بے شمار و برار جور باشین سجاد کاظمی برار خدا شمار کامیاب بیل انشاءاللہ سیار خوب چانس را میز کرد امشاو شیزیشان دیگه کلو چانس را میز کرده لیٹ کا دن خاران سے خاران دور ہے کوئٹہ سے جی آپ لائف انجوائے کریں میچ کو جور خوب واشین از لائف امدن شم جور واشی سجاد کاظمی صاحب ایک منٹ ایکسٹرا ٹائم ایک منٹ مندہ ایکسٹرا ٹائم بگین یا انجری ٹائم بگین ایک منٹ دا میچ مندہ دیگا انشاءاللہ خلاص مشا ٹائم کمپلیٹ شدہ ایک منٹ اضافی ٹائم ایکسٹرا مگی ہو رہا یا انجری ٹائم مگی آخی چگر بلا مو ایکسٹرا ٹائم زیاد شندے چانس بلے چانس میں شدہ رہی اس طرف زیشان شہید فوٹبال کلب امشا باید کنا دا گول مکت دا حساب ازی کی بسیار خوب چانس آئی نارم لاو شدہ مگر استفادہ نہ تنستا سکور یک زیرو یا مبین مہدی صاحب پنج و یک استا پنج و یک رستی سوری جی بالکل پانچ گھنٹے کا سفر بھی اچھا خاصا سفر ہوتا ہے تو انشاءاللہ کبھی آپ کو موقع ملا تو ضرور آئیے آف سائیڈ برار امونام پلیر رام پیش کو بیگن انشاءاللہ دا کوارٹر فائنل میچ سیمی فائنل میچ انشاءاللہ مو تمام پلیرار نام شمی گری بس دانا دانا بلدیش میلانم مونی تشکر شمو کی خدز مو بودین تشکر سپور شمو زندہ باشین خوش باشین ارجائی باشین آباد باشین دیگینی میچ خلاص شد این میچ را شاید زیشان فوٹبال کلاب اس پنج و یک بردک دا مقابل کی ٹیم بودک زرد وردی پوشتا ٹیمی شہید حسین علی ہے صوفی دیگہ باز صبح شاو دا خدمت شمو حاضر مشی دا دعای خمورا بیلی نزیاد شمو نرا زندہ باشین جور باشین نفریہ دیگہ کم توقین گراؤن تقریباً خالی ہے سر یعنی جی کم آڈینس ہستا دیگہ باز بخیر صبح شاو دا خدمت شما زیر مشین وقتی خوش داشتا باشین با امان خدا